السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا میزبان حاجی یعقوب امداݨی۔ تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل ہم پردیسی ٹو۔ اڄ اساں اونجھی جاہ تے لنگھ ڳیوں جو ٻکریاں گھن ڳیوں، جیڑھی جاہ تے سرسبز اور چرواہا اور ٻکریں دا ہک روٹی روزی یعنی بہترین زبردست تھی ڳئے اڄ، ٹھیک ہے نا۔ اساں ہیسے بالکل جبل دے کلھے الحال رہندے پیوں، ٹھیک ہے نا۔ کلھے دا مقصد ہے اکیلا بندہ، الحال دا مقصد ہے اکیلا بندہ، ٹھیک ہے۔ اساں رہندے پیوں ایویں کلھے کلھے جو وچ وچ ساݙی او ٻولی کلام عربی او ساݙی سعودی عرب والی ماشاءاللہ آ ویندی ہے، ٹھیک ہے نا۔ اساں ابے ڳئے ٻیٹھوں آ جبل دن۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب، لائک اور شیئر دوستیں نال کریسو اور بیل آئی لائک کا بٹن وی مریسو، ٹھیک ہے نا۔ اساں ہیسے بالکل اݨ پڑھ، کیوں جو لوکیں دیاں ڳالھیں سݨ کے اساں کجھ زبان تے ولا آندوں ڳالھیں، کجھ انگریزی، کجھ اردو، کجھ عربی، کجھ ایویں، ٹھیک ہے نا دوستو۔ تہاݙا ٻہوں اصلوں میں بے حد مشغول ہاں جو تساں کیوں جو میرا چینل سبسکرائب، لائک اور دوستیں نال شیئر کرینو، ٹھیک ہے۔ ہݨ اساں اتھاں جبل تے ڳئے ٻیٹھوں، تہاکوں ہک سݨینوں ݙوہڑا قطعہ، تساں توجہ فرماؤ، ٹھیک ہے جی سئیں۔ ٹھیک ہے، بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ٹھیک ہے، بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ توں منیں یا نہ منیں، توں منیں یا نہ منیں، تیݙے نوکر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ساݙی مونجھ دی روہی تسی ہے، ایݙو مونجھا تھل اڄاں بر پئے تھیا۔ ساݙیاں کچ دیاں چار دیواراں ہن، اوݙو کندھ ڈھہہ پئی، ایݙو در پئے تھیا۔ اڄاں راہ وچ کئی ݙک ٹھل آوسن، اڄاں کرݨے ڈھیر سفر پئے تھیا۔ ہݨ عشرت مرسوں کیا چرسوں، اڄاں واڑی نال نہر پئے تھیا، اڄاں واڑی نال نہر پئے تھیا۔ ٹھیک ہے دوستو، اساں تہاکوں اے ݙوہڑا تے قطعہ نال نال ایویں سݨوا ݙتے سے۔ ہک ٻیا ساݙا دوست اساں نوں فرمائش کیتی سی، کمنٹ اچ لکھی پیا جو ساکوں او سݨوا، ہک دفعہ یار ہوندن، ولا نکھڑ ویندن، ولا کیویں ہوندن۔ اساں کہ اساں ایویں جوڑ کوں جوڑ رلائے سے، پچھے اتھے لکھے سے جو ہٹیاں تے واݨ ہنی، ہٹیاں تے واݨ ہنی، او کݙیں وڳ ڳئے نی، جنہاں سڄݨاں تے ماݨ ہنی۔ او کݙیں وڳ ڳئے نی، جنہاں سڄݨاں تے ماݨ ہنی۔ دوستو، ہݨ ساݙیاں ٻکریاں کر ڳئن منزل جبل تے۔ اساں ولا تہاݙے نال شامل تھیسوں اڳلی ویڈیو تے۔ خدا حافظ۔